چے بیتا صاحب؟ پادا ترا گوشاں چے بیتا۔ تو باز مردماں چاپ جست کنے نا، برے۔ سر کالر دے تو گپا گوشدار صاحب، صاحب گپا گوشدار۔ سر جی گومتگا۔ من کلداری نہ داتی۔ کلداری نہ داتا، ہزاری بداتے ترا۔ صحیح، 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 بدی، مجبور بیتگا۔ سیٹ ادا نہیں۔ سیٹ تو اغوا کرائے تا۔ وہ ٹکی کنے۔ جنتے، شاماتی، بگری چو دستا، چین کاو۔ بیٹا دستے کے مشے بریک لگائے۔ بریک۔ من واپس سیٹ ادا نہیں۔ من واپس۔ سیٹ تو وت اغوا کرائے تا، سیٹ ادا نہیں۔ من واپس۔ من واپس۔ یا۔ صحیح۔ بریک۔ من واپس، من واپس سیٹ ادا نہیں۔ سیٹ تو وت اغوا کرائے تا، سیٹ ادا نہیں۔ من واپس، من واپس۔ زندگی نیت، فونی بھی نیت کو۔ چارگا گھنٹے موبائل سے بڑا بزی ہے نا۔ ہاں۔ تو چارگا گھنٹے موبائل کیوں دے گئے؟ نہ تو چارگا وقت کیوں تھا، عجیب لگی نا۔ ہاں۔ تو تی کارو لگ۔ تو زانے۔ اچھا، ایسے، ایسے چار ایسے۔ ایسا، ایسے نا، ایک منٹ، ایک منٹ، وہ کم ٹائم بھی ہوئے نا۔ 100 لکھ روپیہ جاسم ابھی داتا۔ اے مردم مکان اتکا ہو یار۔ اللہ خیر بکنتے۔ ٹرنگ، ٹرنگ، نی چارتے۔ تو گھنٹے نی چار گئے، وہ گھنٹے آواز بھی جمپ پیتے۔ تو اسی دلگوش بھی مچے رہے۔ تو چیزیں اپنے کنگا پتا چلتا، شی یاد کے نیت کا۔ ہاں، کیمرہ لکھگا بھی کیوں؟ 5000، 5 لکھ روپیہ، پدا بندگی آؤ، سوری۔ ہاں، کیوں ادا آواز نہیں تو اچھی اسے بوش کیوں؟ 5 لکھ روپیہ واحدہ داتا، 8 لکھ روپیہ رحمتہ داتا۔ یار، اشی فون نیت مردم یار۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، عابد جان، وش جوڑے؟ شکر، شکر الحمدللہ۔ عابد جان، بدے حالا تی پارٹی نیت کا وانگا؟ انا پارٹی نیت کا، ما ہمشی انتظار کنگے نے۔ اے کار کا، تی پارٹی دے تے زرا سر کا لوگا وانی۔ اچھا، تی لوگا بیارنے؟ ہاؤ، چیکے زرے اماؤنٹ سک باز ہے، پمشکا تو لوگا بیا۔ ہاں، شری مشکل نہیں، انچو کنے گڑا۔ شر، شر وشی۔ شر وشی۔ اللہ حافظ۔ ہمشیں پارٹی سنگتن شوٹنگ چلگیں، پشتا شما گندگائے۔ چاراں بر شما بر دیمتر چی بی۔ پدا، پدا نی تو کم گپ دے، میں ڈائیلاگ گوشاں ترا نا تو تم سے دے۔ انی شروع ہے۔ کانپتے ہوا۔ ہاں۔ ہاں، کیمرہ کیوں؟ جی واجہ، عابد منا۔ شمارا پلاٹ لوٹی، لوگ لوٹی؟ ہاں، پلاٹ و بلڈنگ دوئے لوٹی مارا۔ پادا! پادا! صاحب، چے بیتا صاحب؟ پادا ترا گوشاں چے بیتا۔ تو باز مردماں چاپ جست کنے نا، برے۔ سر کالر دے تو گپا گوشدار صاحب، صاحب گپا گوشدار۔ زبردست، زبردست، زبردست۔ فون چست کنے۔ ہلو، تو کئے؟ ہاں۔ آ ترا گوشی من اصغر برات ابرا آ درو بیتگاں تو کمو ایکسپریشن دیگا اشکنگا ہے، مطلب جی، جی، ہاں۔ کمو گیپ چے رند۔ اصل ما چہ چارگ ءَ بعد آ، تو مارا ایشی ءَ بچار، منا بچار۔ ایکسپریشن بہ دے، کیمرے بل مچار۔ کم وہ پشتا چی کرے، ہمیشہ ہمیں اپنا بکن، کم وہ پشتا چی بہ ہم دا اوشت۔ آ بے والا سے کار کاری۔ گوشے نا، سر، یہ وار سے کال تو تئی وانگ ءَ سر ہے، دست ہے کہ منا۔ ہاں، تو اسی دستے دے، ہما پہلا والا جو کو، ہمائی۔ او بیا۔ سر، یہ وار سے کال ریکارڈ ہے۔ ہاں۔ تئی دومی ہمراہ کئے؟ اور اصغر کجے؟ صاحب، اصغر منی کرے، بالکل منی کرے صاحب، بلے منی دومی ہمراہ۔ فلیش بیک لگ گئے۔ فلیش بیک بعد تو واجو چیز تو ڈائلوگ۔ یایا، تو شہزیر، برو اصغر ءَ بیار۔ او پدا اشکا، واپسی ءَ کائے، وارث ءَ بگر بیار، چست کا بیار ادا منی دیما۔ برو، برو۔ بس۔ اچھا، نی ڈائریکٹ مگوشی جب تک ما برو، دا آ بار کرتے۔ ما تو بار کرے، اور اشی۔ ایسا منا نا۔ سلسلہ تو ہمیں وتی۔ اس کے بعد منا۔ اس کے بعد ڈائیلاگ ہم گوشان کا منی سلسلہ تھا۔ اچھا، تئی ڈائیلاگ ہم درستانی زیرگا۔ ترا شرم نہ کا تو وتی براتا۔ او ماوڑا اور نہیں نا۔ اچھا، آپ کی بیٹری ہے۔ آؤ کیمرہ، آؤ یوٹیوب۔ ترا شرم نہ کا؟ اے و درآمدیں مردمے، بلے تو وتی سگئے برات اغوا کنائینتا۔ چیا بگو؟ زر باز پرمائی، ہمیں زر دو برات۔ کیا ما شما زر چکو؟ ہاں، یہ لاسٹ ٹائم۔ شاماتی جان۔ بیار من دے۔ تئی واسطہ جان آدر چو کتگا، تئی واسطہ یہ کتگا، زر واسطہ تو بنا اغوا کنائینتا۔ یہ تو گوشے کہ زر باز پرمائی نہیں۔ کیمرہ کیوں؟ اصغر صاحب، زر باز پرمائنی۔ ہمیں زرے دو براتاں جنگ کنائنی۔ او ہمیں زرے کہ یک دگرا کشارینی۔ لالچ باز خرابیں چیزے۔ اچھا، نی، یایا، بار اے دوئیناں سیاہ تیاریں کوٹی ءِ توکا بند کن۔ بلے یایا اودا کرے، بار ایشاں دیما انگو کنے۔ کیمرہ کیوں؟ یایا، بار اے دوئیناں سیاہیں کوٹی ءَ بند بکن۔ تو نندے، ابے تو نندے۔ یایا، بارے دوئیناں سیاہیں کوٹی ءَ بند بکن۔ اور سک بجا شنا۔ یایا، سیاہ تاریں بار ایشی ءَ سیاہ تیاریں کوٹی ءِ توکا بند کن۔ دلے میلا بجن۔ سیاہ تیاریں کوٹی ءَ دلے میلا بجن۔ بند کن۔ دلے میلا بجن۔ یایا، بارے دوئیناں سیاہ تہاریں کوٹی ءَ بند کن۔ سک بجا شنا۔ بروئے۔ اچھا، شاہزیب۔ وارث، ڈائیلاگ۔ با گو۔ چیشا؟ گنوکا؟ صاحب، ما مجبور بیتگاں۔ سجہیں زر وتی گون ءَ بو، سجہیں زر وتی گون بیتگاں۔ منی تو اجو نہیں۔ سجہیں زر وتی گون بیتگاں، منا یک کلدارے نہ، کلدارے نہ، من محتاج بیتگاں ایشی۔ من چارے دگہ راہ نہیں۔ زر جا گون بیتگاں۔ من کلدارے نہ داتی۔ کلدارے نہ داتا، ہزاری بداتے ترا۔ صحیح، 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 من مجبور بیتگاں۔ چال دیا۔ چال دیا۔ ان کو وارث ڈائیلاگ۔ وارثی ڈائیلاگ جنگا ہے تو اشکنگا ہے تو، تو ایشی شاماتی تو شرم نہ کر۔ ما زر واسطہ تو منا اغوا کنائینتا۔ ارے تو تئی واسطہ من تو جان داتگا، تو من یک برے گوشت تو صحیح۔ او اجو۔ شاماتی اگر دست نیل لگے، چپ دست میں جنی۔ ریڈی ہے؟ وارث۔ کیوں؟ ترا اڑے کمو شرم نہ کا؟ تو تئی براتا اغوا کنائینے؟ صاحب، من مجبور بیتگاں۔ من کلدار کلدار ءِ محتاج بیتگاں۔ من کلدار کلدار لوٹتگ کہ من نہ داتا۔ من پمیشکا اے اغوا کنائینت۔ شرم نہ کا ترا وارث؟ ترا چی نہ داتا؟ تو ہر چیز لوٹ سکتا۔ آؤ، کیمرہ کیوں؟ پریشانی والا۔ او بجنی شاماتی۔ شرم بکا وارث، تو زر واسطہ منا اغوا کنائینتا؟ من چی چی نہ کتا تئی واسطہ؟ تو منا اغوا کنائینتا؟ شرم کا کمو۔ چی چی نہ کتا؟ یک برے بگوشتے ما جان ترا داتگا۔ او نا، چی چی نہ کتا۔ تئی واسطہ جان قربان۔ ارے لج بکا۔